ٽنڊوآدم، رپورٽ، منٺار علي چولياڻي، جسم چيئرمين رياض چانڊيو ۽ قومپرستن اڳواڻن جي گرفتاري خلاف ٽنڊي آدم ۾ احتجاجي مظاهرو نعريبازي رپورٽ موجب جيئي سنڌ محاذ جي مرڪزي چيئرمين رياض چانڊيو سميت ٻين قومپرستن اڳواڻن جي گرفتاري خلاف جسم ٽنڊوآدم پاران محمدي چوڪ کان پرويز چانڊيو، ڊاڪٽر زاهد ڪيريو، عبدالحفيظ لاکو، صدام خاصخيلي، امتياز ٿھيم، منٺار چولياڻي جي اڳواڻي ۾ ريلي ڪڍي پريس ڪلب اڳيان احتجاجي مظاهرو ڪري نعريبازي ڪئي وئي ان موقعي تي اڳواڻن ڳالهائيندي چيو ته پي پي سرڪار اقتدار خاطر سنڌ دشمن منصوبن جي سپورٽ ڪئي آهي خلاف سنڌ جا قومي ڪارنر ڀرپور احتجاج ڪندا رهندا، سنڌو درياء تي نوان ڪئنال ٺاهڻ سميت ٻيا سنڌ دشمن منصوبن کي رد ڪريون ٿا ۽ ان خلاف اسان جي جدوجھد جاري رهندي. هنن گهر ڪئي ته جسم چيئرمين رياض چانڊيو سميت ٻين قومپرستن اڳواڻن کي فوري طور آزاد ڪيو وڃي ٻي صورت ۾ احتجاج جو دائرو وڌايو ويندو.